حرري حسني به شيشتي بكلا مليون بر بلاي ويتاوت به زيد دلقوس بلبلات بروجكتاج حسني زو لاكي مروتاج زيت رخببو التاي به كلام سبرو داي حوازو خشو نبح زيت قوة زيافيت هاقورروتو ميكالي يدلق زالنتو حرري حسني افيت كيروحت بيرو التوقام حرري حسني هرگيگار واري حابدون حسني زو سيكتر إداراج كوتل فاسرا شيشتي عمت أبو رزيو كلابي حسايت رخبال ኢትዮጵያ ሚልሃ ቦርዲ ኦነግ ኤሞሮታች ቤ ዚቀረብሎ ሱአላሽ ለ ጀዋብ ሰጣ كوتل فاكويا زينوبل زي سلام رباتو زي علم زي حنقور دمانة برنامج أماجا هندي باد بي أبي حسياج مغاد كورونا فيروس ما بي حستي إده طب موشزيو تيمدا السلام عليكم ورحمة الله وبركاته زيد قدرخو حرري ميديا نيتورك حجاج سينا مويزو لزالنا خبرات واسيما خوخ خبرات صبحهم نور الدين بسا حرري حسني به شيشتي بكلا مليون بر بلاي ويتاوت به زيد دلقوس بلبلات بروجكتاج حسني زو لاكي مروتاج زيت رخببو التاي به كلام سبرو بروجكتاج سو حسني زو داي حواز زينيروت سؤالو مرققب قرب دليم لاكي فايدة زيناريو مخنزوم حرري حسني الرئيس أردين بدري أسينانو حيات كلام زي سبرو بروجكت ما بين بي كوت بكلا مليون بر بلاي ويتاوت به زيتشي خلا حسني زو أفيدي كلا حكومة تأسيسات بيرو حتراو مفتاح لي يتفير كال إباروت يفايت سالو قاماش لي مركحتي يخلق لي يتفير كيزال ديلاغا التاينتا بايت به رئيس أردين بدري أسينانو يبدي بايام حرسي حدرزو إماراسو تنافعش له دوك موشا يتفير كزال أرغوب بريبه إلى إرر ريترا خبزال اسبالتي أوغا بروجكتي يتيغل كتم أساس أون مورزيوم موكالة فركا دمون بهم سيدستي بلاي يخنزالو بروجكتاج كلام زي سبرو زخانسا يي بروجكتاج حسني زو أمت أدليه تنافعينتو يكين موشوا نيرو سوالو مرغقب قرب دليه لاك فايدة حالا بايت بي منتا رئيس سوز سينونوم حرر حسني هيغاين رئيس سيتيو جيستي مصر عبد اللام غرب زيودلي أساسيا نيروت بي درسي بي حرش نتوا علاي چالاش لاي بي زيتشي خلو بروجكتاج إباروت لي كفوت موشا متفرق زو كيكالومام أرغوب بري بي إلاوا إرر والدايا يليسا لسراشيشتي كيلومتر اسبالتي اوغا بروجكتي حتير وقت بي يتكملكوتا داي بي مدلقي تيكبان عال بايت بي منتزسينانو تخيتاي وقتاج بيم حسني زو أمت خشونا أساس ساشا خونتي بي اسبلبلات نيرود دلاغاج زيكتي بي يدلقالو بايت بيم أسينانوم مويزو بي دمون بي كلام زي سبرو بروجكتاج ما بين بي أفيدي كلا زي مدرسة مزقاقحتي بروجكتي ديجيتال لايبراري أتواقاج متوال التأسيس أزوكو سوزوم زيو قواه زيتريك بروجكتاج كلام مسبر زيوم تاوقا داي حوازو خشو نبح زيت قوة زيافيت هاقورروتو ميكالي يدلق زالنتو حرر حسني أفيت كيروحت بيرو التوقام بيروزو كوتل فاسرا شيش تامت أبو رزو حسني زو هرگيگار واري حابدوين له زكرا بابي وقت به زيغلتي وكتبهم أتخيشتو إباروتاچو ومسوده مقرر لي أساسي أفيت خدماتو مطونتي يخم باكوت موشا قرب دلوا أزوك سوزوم لابراتوري خدمة يستبو خنتوا زي هنقولا أفيت مركزاج بحزت لي هدبي أزوك سوزوم كلايو محتب لي يتفير كزالو زي أفيت خدماتو مطونيا قرب دلي يدلق بزالنتو زي كيكالو زخانسا أبو رزو زكربو حرر حسني أفيت كي روحوت بيرو مسؤول جيسي هيبسا إبراهيم زسينانو كتبهم HIV دمزي يستبه زالبيو مدنياش لي يتخيش سال غرغاروا دوا قرروتاچو تختاتلو دلاغاچو بيكت زينا ربيو 50% بكل سو تسرا 100% مالك به فيروسو به يتلحدوما يتولد زالو ويجاچو ملاي غرب دله بيكت زينا ربيو % به مطونيا به دلاغاچي دلغال بايت به مسينانو ديباي به مسؤول زو زي ازيباچوا زيندوچاچ افيتو مكيرح غرب دلم
50% ዱቅ ዝልዛል ኢባሮቱ መስጠሌ መቦረዚዩ ዚቀቀሉ ዘኻነሳ ዚሃንጉር ሄረባህ ዚትልያ ሓደቤም ኮት አመትቤ ተሓይ ዚተዩ ዊጃች አፌሲዩ ሪዝነዚዩ ባህ መሳይ ይትቆብኩት ሞሸግረብ ደሌ ይደለግ ዛል ዲላጋቹ በቅለቤ በቅላ አቡረዞ መክመሌ ዘቦሮነቱ ሚንታ ዘቴወቆ ሐረሪ ሑስኒ ሄርጊጋር ዋሪ ሓቢዶኝ ሑስኒዞ ሴክተር ኢዳራች ኮተልፋ 16 ዓመት አቡረዚዩ ክለቤ ሓሳይ ትረኸባል ይህ አቤ ሐሶት አረላይቤ መትረኸቤም አቡረዚዩ ዘቀረቡ ሐረሪ ሑስኒ አሲማ ኔሮቷ ኮንስትራክሽን ቢሮ መስኡል ጌሲ አብዱል ሐኪም አብዱ ማሊክ ኮተልፋ 16 ዓመት ታእሲስ ሶዛት ኤቡ አቡራው ዘቀረቡቦ ወቅት ቤም ዘሴነኖ ኩትቤ ዚዲላጋ መቴቀቲ ኒዊቲው አሳስ ሞሸቤ ቢሮዞ መትሜሃር ታኽዞ መናወጥቤ ዚመጋላች ኦር አትሒዳደሮቷ ታኽቼ ኸሎትቤ አሲማ ፕላን ጠብቲዋ ኢሾቷል ሞሸቤ ዚካርታ ዲላጋቹዋ ቅያስ ዲላጋቹ ዚክትቤ ሂደል ግዛልነቱ ዚቄቀሉ ዘኻነሳ ዚደቺ አውነትዋ መትናፋ ሐቁዊ ነክዛልቤም አምኒዞ ዚትቄራሃ ዚአሲማ ኔሮቱ መጥፋጠን በርናሚጁ መትኻተስዩ ሚንተ ዚገለጦ ይህ አመትቤ አሲመዜ ዚትፋጠነማ ተኼታታይነስ ዛላ ዚክቲሳዲያ ሌቆት መሴጀሌ ኩሽኩሽ ትልዳትነቱም ዘቴወቁ ዘኻነሳ ተኼታይ ወቅታችቤም ሑስኒ ዞቤ ይትረኸብ ዛሉ ባዋቹ ዚቅሞሸቤ ሕኩማ ቦት መሳመታኽዞ መሌቀቤ ኢንቨስትመንት መዝጋጋህዋ አሲማ ኔሮት ታእሲሳች ላይቤ መሼ ሐምቤ ኩሽኩሽቲያች ይኹን ዛሉነቱ ሚንተዘሴነኖ ኮተልፋ 16 በጀት አመት ቤ ዚትፋጣና ኢባሮቱ ዘግሞ ሸቤ ዳይ ሐዋዞ ኽሾናው መርካህሌ አቤጆት መስጠቤ መደለግ ሐልባባይቲ ቤ ዳይ ሐዋዚያ ሓጃ ዋሬ ሓቢዶኝ አቴወቃም አላይ ገረብ ደሌም ይህ ሞይቤ አቡረዚዩ ዘትቤ ሐሱ ሐረሪ ሑስኒ ሲኦሲ መርከዝ መስኡል ዚተዩ ጌሲ አብዱልአዚዝ አደም ገረብዚዩ ደሌ ኮተልፋ 10 ኮት በጀት አመት ቤ ኮሮና ቫይረስ ሰበቤ ቀርጣ ኻነማ ዚናራ ሲኦሲ መሜዘን ቴራ ኮተልፋ 16 በጀት አመት ቤ ኮሮና ቫይረስ ተስራጮቱ መትኻተር ቤ ዚክትቤ ይደለግ ባዛል ሄራው ዘግሞሸ ዚዩ ሚንታ ዚቄቀሎ መሜዘን ቴሄረዞ ቴክኖሎጂ ቤ ዚቅ ሞሸቤ ፈጢን ዚታ ተዳለጎቱ ዘግ ሞሸቤ ዳይ ሐዋዞ ኽሾናው ዛይድ ቤ መርካህሌ ቤቀት ቤሉፍ ጠባይቲዙ ዘሴነኑ ዘኻነሳ ሑስኒ ዞቤ ዚሲነት ቢቃህ ዛለዩ ሲነተኛቹ መኽለቅሌ ተእሲሳች ባህ መሳ ዳይቤ ይደልጊዛሉ ነቱ ሚንተዘቴወቆም በጀተ መሶቤም ሑስኒ ዞቤ ይትረኸብ ዛሉ ሴክተር ኢዳራች ቤ ይትረኸብ ዛሉ ደላጊያቹ ሲኦሲ ቢቃ መሜዘንቲ መስጠሌ ተቅዲም ዲላጋቹ ጠብ ሞሸ ዚዩ ሚንታ ጌሲ አብዱልአዚዝ አደም ሲኦሲ መርከዝ መስኡል ሞይ ዞቤ ዘቀረቦም ኢትዮጵያ ሚልሃ ቦርዲ ኦነግ ኤሞሮታች ቤ ዚቀረብሎ ሱአላች ሌ ጀዋብ ሰጣ ቦርድዞ ኦነግ ፓርቲ ኤሞሮታች ቤ ዚውስጡ ጭንቂው ይነክሳል ቤ እስበልበላት ወቅታች ቤ ዚቀረብሎ መጥላህቲያች መንበርቲዙ ዘቴወቀ ዘኻነሳ ይቤም ቦርድዞ ኦነግ ኤሞሮታች ቤ ይትዌከል ዛላቹ ይመልሑኩት ሞሸሌ ዛርዴው ሙርቲ ቤ ጌሲ ዳውድ ኢብሰቤ ይትመላሕዛል አውት ትትመላሕዛት አዞክሶዞም ጌሲ አራርሶ ቢቂላ ዛልባች ቤ ትትመላሕዛት አው ይትመላሕዛል አላይ አሐድ እሱ ይኮሶ ቃማች ይመልሑዩዛል ሲነተኛቹ ሳምቲነት ቤ ይቅዲዛል አው ትይቅዲዛት አላይ አሐድ ሲነተኛ መምላሕማ መርመድ ቤ ሲነተኛች ሶ ዚወቅትያ ሶሰም ይኢሱኩት ሞሸሌ ሞይሰን ዞሚን ተዘቴወቄው ይህ አሳስቤም ኮሶ ቃማችዋ ቦርድ ቤ ዚትመለሆ ሲነተኛች ሓጀዞው የጠሉማ ሙርቲ ታሕሲብ የቀርባሉ ባይቲ ቤ ሚንታ ይቴቀባዛል ዚኢትዮጵያ ሚላሆት ቦርዲም ይህ የቀርቦዛል ዚሙርቲ ታሕሲብ ላይ ቤ መትኤሰስቤ ዚአኽር ሙርቲዞው የትውቂዛልነቱ ሚንታ ዚገለጤው ዚትገደርኹ ሐረሪ ሚዲያ ኔትወርክ ሄጃችና ባድስቱ ቤ ዛሉና ኸበራት ይዩብ ይመስላሉ ተኼታይቤም ኪል ዓለም ሕቁፍ ኸበራች ሕሉፍኒ ልዛና ይኹናል ኮተልፋ ኩያ ዚኖቤል ዚሰላም ሩባቱ ዚዓለም ዚሐንጉር ደማና በርናሚጅ አማጃ ዚትአወኑ ሕኩማች ታእሲስ ቤ አሐዞ ቃምዚታ ዚዓለም ዚሐንጉር በርናሚጅ የአመሳት ዚሰላም ዚኖቤል ሩባቱ ዚረኸቤው ረሐቡ መትፋለምሌ ያሻ ቢዛል ጭንጫህ ቤመኽነዞ ሚንታ ዚኖቤል ሩባቲስቲ ሓቢዶኝ ዘቴወቄው ይቤም ዚዓለም ዚሐንጉር በርናሚጅ ሓቢዶኝ ዞቤ 1.1 ሚሊዮን ዶላር ሩባቱም ረኸባ ወርልድ ፉድ ፕሮግራም ይህ ኖቤል ሩባቱ ዘማጀሳ አሐድ በቅላው አሐታኝ ጊርሌንታም ባይቲቤቴ መዳ
هندي باد بي أبي حسياج مغاد كورونا فيروس مبيحستي إدا طب موشزيو تيمدا يي كوفيد 19 مبيحسله طب زايا إدا كرسي بزاليو موساج ليهم به مبيحسله يتنافب بوزال أين إدان تبايت بيم تيمدا حسا أستبه نتيجة يتيوكيلات فيركال زايو يي زي مبيحستي إدا ورقا لحدان زالا كنت به زد لغا مخنزو من تزيكي كالو قيمزوم هندي محلق به حمستي بقلا روبي زيتانت زيتي مدلو زخانسا إتوبيا بربي كوت بقلا 50 بر غربي خنال يي مبيحستي إدزو زي هندي كوبانيا زيتا تاتا كامباني بي أوميش يخون زال زخانسا الدنيا سينالاي بيم ميغلتان ورق أو أساس موشبه زيد دلغا زي كورونا فيروس مبيحستين تابايت بيم تسجلا زيد قدرخو هجاشينا آخر بيم محلق قيمة سرفو أخاقات فون قباء نلزانا يخونال